الزور في اللون مقرار ايش ماثن بوناني اشقاس امقاس C'est pas facile d'intervenir à des émissions et c'est pas facile aussi de parler d'un grand homme, El Hussein Aït Ahmed. Je vais pas tarder en deux mots. Aït Ahmed, comme je l'ai connu, je n'ai pas eu un parcours ma'a. Je suis un syndicaliste, je connais Aït Ahmed, je suis Aït Ahmed en tant que syndicaliste. Donc j'ai connu cette personne, non seulement au côté politique, mais beaucoup plus bon sur le côté humain. C'est Hussein Rabbi Ahmed, lorsque je suis Hussein, je ne suis pas la modestie, je ne suis pas la simplicité, je ne suis pas la présence de Hussein Hussein. Nous, les syndicalistes, nous sommes tardés dans le Nivan, dans le Nivan, dans le Nivan, mais quand je suis à la Mustaqima, grâce à Hussein Hussein, rahimahullah, grâce à Sir Hussein Rahimahullah, اللي بفضل التدخلات نتاعو في المحافل الدولية سواء في لويلي أو سواء في البيتي اي كو ما هو لا بوسيبيتي دو لا ريكونيسونس نون سيلمون ناسيونال مي اون ايتي ريكوني اون تون كو سانديكا كو دي سانديكا اوتونوم ميم ا ليشيل انترناسيونال سير حسيني ما في اونتري او بيتي ربي يحفظك جيتي سيسبوندي واش عشت انا مع السي الحسين في 48 ساعة اجنب 48 ساعة كأنها 48 سنة تعلمت كثير من هذا الرجل الفذ من هذا الرمز ما نتكلمش في الجانب السياسي لأن السياسة كل يديروا سياسة نتكلم على الجانب الإنساني تاع هذا الرجل الفذ هذا الرجل لما حضرت معاه في كونفيرونس في جنيف لما رجعت للعاصمة للجزائر وين نخدم مليانة اكزاكتومون لقيت روحي مسيسبوندي من عمل متابع قضائيا ربما الرفقاء نتوعي في النقابة ما تحسوش بالظلم اللي مسني الور كو ديرون ما لانوي وانا راقد اين في ماتا اين في ماتا شهر فرار شهر سهر السي الحسيني المابيل وتليفون وانا راقد Aïna du matin, qui est-ce qui s'inquiète à toi Aïna du matin, à partir de Genève. Je connais quand même Fik, une taille à Houa de Genève, Aïna du matin. Et Aïtli, ne fait le téléphone qu'on te règle. Ne fait le téléphone, c'est vrai que tu es. Mais n'est-ce pas le barrac de toi, là. J'ai par curiosité, j'ai dit. Quand tu as l'eau, tu as dit le hâte, tu as l'eau, eh. Tu as dit, m'aïk, c'est le Hussein. Rabbi Ahmed, c'est le Hussein. قال لي معك سي الحسين قال لي جيري لانفورماسيون كو تو سيسبوندو قال لي راسير توا نو تانكييت با الحاج نو تانكييت با دو جور ابري يومين من بعد المكالمه تاع سي الحسين ولات الاداره تاع المؤسسه اللي نخدم فيها يحلوا فيا باش نعاود نرجع نخدم سي الحسين ربي يحفظه اذا كان بور روندر سي اوماج سي الحسين Il faut se comporter comme si le Hussein. Si je viens de l'acte à la parole, c'est être de moi, c'est être mot wada, être simple. Il y a qu'un si le Hussein, il y a un monde qui est le Kabaïl. Il y a un clou, il y a un Dakhil, il y a un Vidayat Dakhil. C'est pas ce que tu as amour, le Kalb est un peu plus le Tawad est un peu plus A qui est le Mabadi Siyasi, un peu plus le Mawaki Siyasi. On est dans le Tariq, un peu plus. ولكن اكثر ايها الاخوه والاخوات القلب نتاعو والتواضع نتاعو اذا نحكي لكم هذه جو بي با تاردي بتات جي بيري بوكو طو في لا دوزيام اني تاع الديسي تاع الحسين اي تحمد رحمه الله كنا نبريباري في عندي بلا في ان بيش بور باش نجيو وفومي موري الاخر نتاعو نحضروا القبر نتاعو ونترحموا عليه يتلقى بيا واحد الشيخ كبير من لا ريجيون تاعنا صابني داير لا فوتو تاع الحسين اي تحمد رحمه الله في البيوس قال لي واش راكم ديروا يا ريجان قلت له انا رايحين السي الحسين القبر نتاعو ترحموا عليه
قال لي يا وليدي مش الحسيني احمد اللي تترحم عليه انت، هو ما هوش ميت، احنا اللي رانا موتا. السي الحسين راه حي، في فاسي الحسين كان بزوان دولو سي نو كي اون بزوان دو سي الحسين رحمه الله. احنا اللي رانا محتاجين للسي الحسين رحمه الله، لاننا نحن الاموات وهم الاحياء. ان شاء الله ربي يرحم السي الحسين ويجعله ان شاء الله في الجنه العليا مع الشهداء والنبيين والصديقين. رحم الله سيدي الحسين.